صوبہ ءِ وزیر سردار عبدالرحمن کھیتران سیکرٹری پی ایچ ای ءِ دفتر ءَ سر بوتگ۔ گوادر ءِ آپی جیڑہ ءِ سرا آئی ءَ اہمیں بریفنگ دئیگ بوتگ۔ اے موہ ءَ سردار عبدالرحمن کھیتران ءَ گوشتگ کہ ملک ءَ آپ ءِ فراہمی حکومت ءِ اولین ترجیح انت۔ اے درگت ءَ ہچ وڑیں بے پرواہی اوپار کنگ نہ بیت۔ جوڈیشل کمیشن آف پاکستان ءَ جسٹس میاں گل حسن اورنگزیب ءَ سپریم کورٹ ءَ مستقل جج تعینات کتگ، وہدے کہ سندھ ءُ بلوچستان ءِ نوکیں چیف جسٹس ءِ نامانی ہم منظوری داتگ۔ چیف جسٹس یحییٰ آفریدی ءِ سروکی ءَ جوڈیشل کمیشن ءِ دیوان ءَ آئینی عدالت ءِ چیف جسٹس امین الدین خان ہم دیوان ءَ ساڑی بوتگ، وہدے کہ جسٹس منیب اختر، جسٹس حسن رضوی، جسٹس عامر فاروق ہم ساڑی بوتگ انت۔ کمبر شہداد کوٹ مین روڈ مستوئی نہر ءِ سرا شعبان کلوڑو ءِ لاش دست کپتگ ءُ کشندہانی دزگیری نہ کنگ ءِ ہلاف ءَ آئی ءِ کہول ءِ مردماں لاش دگ ءِ سرا ایر کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ دانکہ کشندہ دزگیر کنگ نہ بیت، زہرشانی برجاہ انت۔ باغ ءِ دمگ یونین کونسل جلال خان ءِ جتائیں گوٹاں آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ، بازیں دمگاں انچیں ہست انت کہ اودا ترمپے آپ نیست۔ چہ ایشی سبب ءَ مہلوک دور ءُ دراج دمگاں روگ ءَ آپ ءِ آرگ ءَ لاچار انت۔ مال ءُ دلوت ہم آپی سبب ءَ اثرمند انت۔ ڈویژنل اسپورٹس فیسٹیول نصیر آباد 2025 ءِ ردا کرکٹ ٹورنامنٹ شاندار وڑ ءَ وتی گڈسر ءَ آسر بوتگ۔ فائنل میچ ءَ استا محمد کرکٹ کلب ءُ صحبت پور ءِ ٹیماں شریں کارپد پیش داشتگ۔ گڈی مراگش ءَ مہمان ہاس اسسٹنٹ کمشنر ڈیرہ مراد جمالی بہادر خان کھوسہ بوتگ۔ مہماناں لیبیانی دلبڈی کنگ ءِ واستہ روایتی اجرک ءِ سرا داتگ، چوشکہ شریں کارپد ءَ پیش داروکیں لیبیانی نیام ءَ ٹیکی ہم بہر بانگ کنگ بوتگ۔ استا محمد شہر ناجائز تجاوزات ءُ پرشتگیں دگانی سبب ءَ ٹریفک ءِ روانی اثرمند۔ پیداک ءُ روکیں مردم جنجالانی آماچ، شہر ءَ پرشتگیں دگ ٹریفک ءِ جام بوگ ءِ سبب جوڑ بوتگ۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ شہر ءَ پرشتگیں دگ نوککاری کنگ ءُ ناجائز تجاوزات ءِ ہلاپ ءَ کاروائی کنگ بہ بیت۔ پاک فوج ءُ چین پیپلز لبریشن آرمی ءَ خطہ ءَ امن برجاہ دارگ ءِ عزم درشان کتگ۔ مشترکہ فوجی مشق واریئر بندات کنگ بوتگ۔ I S P R ءِ ردا اے فوجی مشق ءِ مول ءُ مراد مشترکہ آپریشنز ءَ انٹر آپریبلٹی ءَ گیش پیشہ وارانہ مہارت، گیش موثر جدید جنگی تکنیک ءِ تبادلہ ءَ دیمروی دئیگ انت۔ سری لنکا ءَ ترندیں ہور ءُ ہار، لینڈ سلائیڈنگ ءِ آسر ءَ بازیں بیرانی بوتگ۔ بنشون ءِ ردا بیرانیانی کچ ودی بوان ءَ 410 ءَ سر بوتگ۔ چوشکہ 336 مردم انگت ءَ بیگواہ انت۔ درملکی میڈیا ءِ ردا سری لنکا ءَ 2004 ءِ سونامی ءَ پد بدترین قدرتی آفات قرار داتگ۔ ڈیزاسٹر مینجمنٹ سینٹر ءِ ردا سری لنکا ءَ 15 لکھ ءَ چہ گیش مردم اثرمند بوتگ۔ پاکستان ءِ نیمگ ءَ چہ سری لنکا ءِ واستہ انسانی ہمدردی ءِ بنا امدادی مشن ءَ بھارتی اڑوکی ودی کنگ ءَ انت۔ ربالکار دفتر خارجہ ءِ ردا پاکستان ءِ ہاسیں طیارہ گوستگیں 60 کلاک ءَ چہ بھارت ءِ نیمگ ءَ چہ فضائی حدود ءَ کارمرز ءِ اجازت نہ رسگ ءِ سبب ءَ دیری ءِ آماچ بوتگ۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی ءَ ناشناسیں مردمانی دست ءَ پوریاگرے کوش ویل ءِ سرا دمگی تاجراں نیشنل ہائی وے ءِ سرا زہرشانی درشان کتگ۔ بنشون ءِ ردا زہرشانی کنوکاں پوریاگرے لاش نیشنل ہائی وے ءِ سرا ایر کنان ءَ کوش ءَ ہوار مردمانی زوت دزگیری ءِ لوٹ کتگ۔ جعفر آباد ءَ شہید ایف سی اہلکار ءِ نماز جنازہ ادا کنگ بوتگ۔ نماز جنازہ ایف سی ونگ 114 کرنل رضوان طیب ءُ ایدگہ ساڑی بوتگ انت۔ اہلکار ءَ بہادر شاہ بخاری قبرستان ءَ فوجی اعزاز ءَ گوں کل ءُ کسارت کنگ بوتگ۔ پاک فضائیہ ءِ سروک ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو ءَ گوشتگ کہ معرکہ حق ءِ فتح ءَ سئیں افواج ءِ ہماہنگی ءُ فیلڈ مارشل سید عاصم منیر ءِ قیادت ءِ آسر انت۔ آئی ءَ ہبردار کتگ کہ اگاں قومی وت مختاری دوبر چیلنج بیت، گڑا دشمن پاک فضائیہ ءَ ساری ءَ چہ گیش مضبوط گندیت۔ سینیٹر عرفان صدیقی ءِ وفات ءِ سبب ءَ ہالی بوھوکیں سینیٹ ءِ جنرل نشست ءِ واستہ ضمنی گچینکاری ءِ جار شنگ کنگ بوتگ۔ امیدوار 4 تا 5 دسمبر رینٹنگ آفیسر ءِ کارگس ءَ کاگد نامزدگی جم دات کناں، وہدے کہ نامزد امیدوارانی فہرست 6 دسمبر ءَ شنگ باں۔ جیونی ءَ چہ کراچی ءَ روکیں مسافر کوچ مکران کوسٹل ہائی وے ءِ سرا ویل ءِ آماچ بوتگ۔ ہالانی ردا مسافر کوچ مکران کوسٹل ہائی وے ءِ دلتوس چڑھائی ءِ دمگ ءَ روگ ءَ بوتگ کہ کوچ ءَ اناگت ءَ آس لگتگ، ڈرائیور ءَ مسافر بس داشتگ ءُ مسافر کشتگ اَنت۔ کوئٹہ ءِ نواکلی ءِ دمگ عبدالخالق روڈ ءَ یک لوگے ءَ گیس سلنڈر لیکج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ یک مردمے ستکگ ءُ یکے ٹپی بوتگ۔ اے نیام ءَ علم ءُ پولیس کالونی ءَ ہم گیس لیکج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ اے نیام ءَ دو مردم ٹپی بوتگ۔ ڈیرہ مراد جمالی ءِ 36 ابڑو محلہ ءِ جاہمنند ءَ وتی 15 سالیں بچ عبدالصمد ابڑو ءِ بیگواہیں درگت ءَ تشویش درشان کنان ءَ پریس کلب ڈیرہ مراد جمالی ءَ وتی توار چست کتگ ءُ گوشتگ کہ آئی ءِ بچ عبدالصمد چار روچیں ساری ءَ لوگ ءَ چہ در اتکگ، بلے واتر لوگ ءَ نیاتکگ۔ آئی ءِ شوہاز ہمک جاہ ءَ کتگ، بلے آ نہ رستگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں ضلعاں یک رندے پدا موبائل انٹرنیٹ ڈیٹا سروس معطل دارگ بوتگ۔ گوستگیں بازیں ماہاں کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں انٹرنیٹ ءِ بندش ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ اے رندی ابید سبب ءُ ہال ءَ دیگ ءَ انٹرنیٹ سروس معطل کنگ بوتگ۔ آنان موسمیاتی بدلی ءِ آماچیں معمول ءَ چہ کم ہور ءِ سبب ءَ صوبہ ءِ بازیں ضلعاں ہشک سالی ایں۔ ایشین ڈویلپمنٹ بینک ءِ ڈویلپمنٹ ایشیا پلیٹ فارم ءِ انوگیں رپورٹ ءِ ردا صوبہ ءِ قابل کاشت زمین کم بوان ءَ یکا 7.2 درسد بوتگ۔ بلوچستان ءَ سروپ، انگور، گندم، داہ ءَ ہوار 27 اجناس کاشت بنت۔ بنو ءِ دمگ میران شاہ روڈ ءِ سرا اسسٹنٹ کمشنر شمالی وزیرستان ءِ گاڑی ءِ سرا ارش کنگ بوتگ۔ اسسٹنٹ کمشنر شاہ ولی اللہ بیران بوتگ۔ اسسٹنٹ کمشنر بنو ءَ گوشتگ کہ ارش ءَ شہید بوتگیں مردمانی کچ چار انت، ایشانی تہا دو پولیس کارندہ ہوار انت، ڈرائیور ٹپی۔ پارلیمنٹ ءَ ہوار دیوان ءَ اقلیتانی حقانی کمیشن جوڑ کنگ ءِ بل منظور کنگ بوتگ۔ اے درگت ءَ اپوزیشن باسکاں اسپیکر ءِ ڈائس اینکر کتگ ءُ سرکار ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ ایوان ءَ تران کنان ءَ وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ اے ایکٹ گیش انت کہ اے قانون اقلیتانی بابت ءَ قادیانی وتا غیر مسلم نہ گوشنت۔ اگر آ وترا مسلمان گوشنت، گڑا آہاں آئین ءِ آرٹیکل 25 ءِ تحفظ حاصل نہ بیت۔ جماعت العلماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ 27می آئینی ترمیم ءَ کس ہم بیسہ زورگ نہ بوتگ۔ قومی اسمبلی ءِ بیان ءَ چہ ہال درشان کنان ءَ آئی ءَ گوشتگ کہ اے ترمیم باز شخصیت ءَ انچیں سہولت ءُ مراعات دئیگ بوتگ کہ اے خدمات ءِ صلاح بلکیں وتی طبقاتانی تقسیم کنگ ات۔ پنجگور ءِ دمگ چتکان ءَ یک لوگے ءِ سرا راکٹ ءِ فائرنگ کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءِ آسرا دو مردم ٹپی، ٹپی ٹیچنگ ہسپتال پنجگور ءَ سر کنگ بوتگ انت۔ کوئٹہ ءِ دمگ مشرقی بائی پاس ءِ سرا پرکانی اسٹریٹ ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری، تیرگواری ءَ 50 سالی زالبولے بیران۔ پولیس ءِ ردا بیران بوتگیں زالبول ءِ لاش اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ترندیں سارتی ءَ پد سوئی گیس ءِ پریشر کم بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ لوگانی تہا گیس نہ بوگ ءِ سبب ءَ ورگ جوڑ کنگ ءُ آپ گرم کنگ ءَ مہلوک ءَ جنجال پیش آہگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہمک سال زمستان ءَ ہمے رنگ ءِ جاور ہال ودی بیت۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی ءَ فلٹر پلانٹس غیر فعال انت۔ شہری ساپیں آپ ءَ چہ زبہر ءُ واٹر سپلائی ءِ کارکردگی یک سوالیہ نشانے جوڑ بوتگ۔ مہلوک ءَ انتظامیہ چہ واٹر فلٹر پلانٹ بحال کنگ ءِ لوٹ کتگ۔ ریکوڈک منصوبہ ءِ ارزشت ءَ مد نظر ایر کنان ءَ محکمہ ریلویز ءَ نوکنڈی ءَ بگر داں سبی ءَ 600 کلومیٹر ریلوے ٹریک اپ گریڈ کنگ ءِ فیصلہ کتگ۔ ڈویژنل سپرنٹنڈنٹ ریلویز عمران حیات خان ءَ گوشتگ کہ ریلوے لائن در ملک ءَ چہ لوٹائینگ بیت۔ سارتی ءِ موسم ءِ آہگ ءَ گوں ڈسکہ ءِ مہلوک ءَ دیم بازار ءِ نیمگ ءَ کتگ۔ دکاندارانی گوشگ انت کہ بازار ءَ اے موسم ءِ وہد ءَ شریں وڑ ءَ ورائٹی بازیں چیز اتکگ ءُ مہلوک ءَ خریداری گیش کتگ، چریشی ءَ بیپار ہم شر بوتگ۔ ڈسکہ ءِ مہلوک سارتی ءِ موسم ءِ مناسب ءَ چہ خریداری ءَ دزگٹ انت۔